المقابله بالنسبه لنا حنايا كفريق فتح البيضاء جا هنا باش انه يدخل في واحد المباراه اللي هي كانت غادي تكون عندنا تكتيكيه اكثر. وكان اي حاجه اليوم كانت ضدنا، اشياء كلها كانت ضدنا. الملعب اللي طبيعي، الامطار، الجمهور ما شاء الله اللهم بارك، يعني اي شيء كنتي غادي تتمنى يكون في جهتك انت كفريق اللي هو جاي من الهوات هو ضدك. وفريق اللي هو منظم من احسن لي زاتاك اللي كاينين في المغرب. اذا جينا نتكلموا على اكسل مايي، ولا نتكلموا على حمودان، ولا نتكلموا على اجروتان، ولا نتكلموا على العشير، هادو فراقير ما عندهمش واحد جوج لعابه. سو كيف احنا بالنسبه لينا خدينا المقابله بابسط الاشياء، باننا حنا عندنا ميروار، عندنا مرايه غنشوفوا فيها النفس ديالنا حنايا بواحد الطريقه اللي هي منظمه، واحد الطريقه اللي غادي تخول لنا اننا نعرفوا المخزون عندنا اللي هو تقني وتكتيكي ومعرفي كيفاش حنا غنطوروه. كنلعبوا في الهوات ماشي بهذه الطريقه، طريقه اخرى، لان المنافس كيحتم علينا ديك الطريقه. ولكن الوقيته ملي كنشتغلوا حنايا انا فرحان مزيان بهاد الوليدات وبالجو اللي كنلعبوا فيه، لان سي لو دوزيام ولا تروازيام ماتش كنديروا في هذا المستوى، لا مع مريرت لا مع الناظور اللي هما منظمين، ولا مع فريق اتحاد طنجه اللي اليوم ما خليناش انه يلقى حلول دفاعيا. و لا كاباسيتي اللي كانت عندنا باش اننا حنا نرومونتي ونديرو دي كونتر اللي هما اديكوا، سو كي في راه سايتي تري ديفيسيل. اون ان مونك او نيفو ديال لاتاك بور فير دي كونتر اللي هما رابيد. لا فريق ماشي في الهوايه حنا غنلقاو اعذار، نو خصنا نشتغلوا كثير باش اننا نلقاو هذاك لو ريبيراج اون اتاك سور لي كونتر، ولا سور لي دو ولا تروا اوكازيون اللي درنا في 90 دقيقه. مي اون جينيرال انا كنحيي اتحاد طنجه، لان عطاتنا واحد الفرصه باش اننا حنايا نبلوروا واحد المفهوم ديال الكره، ديال المنطق اللي خصنا نتبعوه حنا كمؤطرين في الهوات، لاننا حنا لي زيكيب اللي هما كبار. غنوصل هذا الميساج اللي هما لي زيكيب فار دو ماروك ما كيعطيوش داكشي اللي كنعطيوه في الهوات. وحنايا بالنسبه ليا راه اشتغلنا وعطينا واحد المردود اللي هو في المستوى، وماشي المستوى نقول لك العالي، لاننا لي سوبرلاتيف لو طون اون فا لي زاتاكي اون فا با لي توشي. حنا اي حاجه زوينه غنبداو نضخموا فيها، نو مي او نيفو مويان nous étions les meilleurs. Mais au niveau professionnel اللي هما كيلعبوا فيه طنجه اون ايتي اون دوسو، كنا قل. مي او نيفو ديال اللي كنلعبوا فيه حنايا اون ايتي بيرفكت، كنا واعرين. مي او نيفو ديال لو شامبيون عندنا ناسيونال باش حنا غادي نلعبوا ولا غادي نترينيو وغادي نلعبوا بلي ستوندينغ ولا لعاب راه لا صباط لا كلشي اون فا اونتري دون دي ديتاي. مي جو دي برافو او جوور، لان لونترينور il les encadre. مي هاد لي جوور هادو خصها تشوف ماشي فريق فتح حسابات. انا جو لونس لو ميساج، انا جو لونس بور توت لي زيكيب اماتريس القجع اون فيزيون اون با s'il vous plaît, on te respecte énormément, mais une vision en bas, ça va nourrir l'Europe, ماشي المغرب. هذه لعبات كرة القدم، ملي كنهضروا على لعبة كنلعبوا على لو بليزير. هاد لو بليزير امالغامي بار عندنا فيه ليموسيون، عندنا فيه الامل، عندنا فيه ما كنحطوش يدينا. هاد الميساج حنا ماشي كنقولوا لك انت كصحفي ولا كنقولوا لاي واحد، كنقولوا لي جوور il faut pas baisser les bras. فهمتيني؟ اون بيس با لي برا. حنا اللي كيدير اللي كيدير هذا الشغل هذا بالنسبه ليا خصو الامل ما يفقدوش، خصو يبقى خدام، حيت لوبجيكتيف ديالو سي لو ترافاي تكنيكو تاكتيك ايموسيونيل مونطال. خصو يعطيه اللعاب، حيت هاد اللعابه اللي كانوا اليوم لو كوتي تكنيكو تاكتيك او كاين، ولكن هذاك الداد داك اللوكوموتيف سي لو مونطال. انا بالنسبه ليا جو لاش با، انا خدام سور لو كوتي تكنيكو تاكتيكي فيزيك. مي لو مونطال هاد الوليدات خصهم يحسوا براسهم بانهم سو سون دي ستار. او يسون فين كاينين دابا؟ علاش؟ لانهم لو طوم اللي غادي يدخلوا لواحد الدرجه اللي هي عاليه خصهم يمشيو يقلبوا على لو بلو لوان. انا بالنسبه لي انا النطاق ديال الكره ما كيتحدش هنا، سي ان ميساج كو جو في باسي ا تو الموند. انا عندي انا النطاق كنتكلم فيه وكنوصل ان ميساج، سو كيف هذا الميساج خصو يتفهم كوريكتومون. هاد لو ميساج ماشي بالنسبه بالقصيري ولا الفريق كيبغى تطلع. حنا اون دوا ريفاليزي، نبقاو خدامين اون فا ياريفي. الا ما كانش دابا العام الجاي ان شاء الله، سوا بقيت هنا في فتح البيضاء ولا جا شي حد اخر. هذا سي ان ميساج بور تو الموند. il faut qu'on travaille on lâche pas on doit pas lâcher. قدامي ان اوبجيكتيف خصني نكملوا وغادي نكملوا عليه ان شاء الله الرحمن الرحيم. اي ميرسي بوكو. On a joué un match de coupe comme on a vu tous les week-ends. Dans la coupe, il a pas des équipes de différentes divisions.
On savait qu'on jouait contre une équipe très organisée, qu'il n'avait pas perdu encore un match. Mais on a créé 6-7 situations claires de but, mais on n'a pas marqué. Ça continue à être un souci pour nous. Mais bon, je répète, on a fait l'essentiel. On a passé, que c'était ça. On a passé dans la souffrance, c'est vrai. Mais la bonne chose, c'est que l'équipe n'a pas perdu l'équilibre. Il a essayé de jouer. L'adversaire, il était presque tout le temps derrière 10 joueurs derrière le ballon. Et quand ils ont gardé le ballon, ils sont bien organisés, bien distribués. Et bon, c'est comme ça. Je crois qu'il n'a pas beaucoup de choses à analyser dans ce match, surtout des matchs de coupe. Je crois que j'ai dit que dans la coupe, et vous avez vu tous les matchs quand sont les équipes, il n'y a pas des équipes différentes. Les équipes de division inférieure, ils viennent avec une grande motivation, ils n'ont rien à perdre. Même cette équipe, ils sont contents. Bien sûr qu'on ne peut pas être tellement satisfait de la performance de l'équipe parce qu'on devait marquer 2-3 buts. Si on part à la logique, une équipe de Botola, il doit être 2-3 buts au-dessus de cette équipe. Ce n'était pas le cas, mais je répète, si peut-être ce match tu joues contre une équipe de Botola, c'est complètement différent. Il faut voir le contexte, il faut voir la situation. Mais on a surtout la zone de finition, on a beaucoup de choses à améliorer. On a beaucoup de problèmes pour mettre le ballon à filet. Il faut être clair, il faut être réaliste. Mais bon, le résultat, c'est gagner. Bien sûr que j'aurais voulu gagner 2-0, 3-0. C'était bien, mais des matchs comme ça, le plus important, c'est marquer dans la première mi-temps. On sait que si tu ne marques pas dans la première mi-temps, ça commence un peu le nerviosisme, le public, l'envie de marquer des buts et on commet des erreurs. Je crois qu'il y a un petit peu comme ça. Mais bon, en général, pour être honnête, on ne peut pas être content. On est satisfait de passer, mais on ne peut pas être content avec la performance. On doit améliorer beaucoup.